دروت درہبات، شرپند چاروک گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، امروز بہاراں بات ات۔ مرچی من دیما یک نبشتانکے عطا شاد ءِ ازمی تجربہ، نبشتہ کار انت شرف شاد۔ و اے نبشتانک آدینک تاکبند ءِ ہشتمی تاک ءَ چاپ بوتگ کہ اے تاکبند عطا شاد ءِ شاعری ءِ نگد ءِ سرا انت۔ بزاں سرجمیں تاک عطا شاد تاک انت۔ نبشتانک ءِ دیما روگ ءَ پیسر اگاں شما مئے اے چینل سبسکرائب نہ کتگ تہ ایشی الم ءَ سبسکرائب بکنے و وتی دوست و براہندگاں گوں ایشی ءَ شنگ و تالان بکنے۔ شما وہد ءَ نہ زوراں، گڑا بیایت رویں اے نبشتانک ءِ نیمگ ءَ، شرف شاد ءِ اے نبشتانک ءِ نیمگ ءَ، عطا شاد ءِ ازمی تجربہ۔ بلوچی شاعری ءَ عطا شاد ءِ ازمی قد و بالاد گیشتگ۔ آئی ءِ شاعری ءِ ازم و درشانداب چہ وت پیسر و رند ءِ شاعراں انچو جتا و گستا انت کہ آہانی نیام ءَ لکیرے کشگ بوت کنت۔ عطا شاد ءِ پیسری شاعر و عطا شاد ءِ رندی شاعر، دوئیں حد ءِ شاعرانی نیام ءَ عطا چو کوہی ءِ بستار ءَ اوشتاتگ۔ ہما چیز کہ عطا شاد ءَ چہ وتی عہد ءِ شاعراں جتائیں ارزش و بستار دنت، آئی ءِ وتی ازم ءِ سرا سرجمیں دزرس، آئی ءِ چاگردی سما و سسا، آئی ءِ ساچشتی فلسفہ و تبزانشت انت۔ ہمیشانی بنیاد ءَ عطا شاد ءَ گوں نوکیں ازمی لسانی تجربہاں وتی شاعری جتائیں رنگ و گوناپے داتگ۔ عطا ءِ شاعری ءِ رنگ و گوناپ انچو جتا و برز و بلند انت کہ پہ آئی ءِ عہد و رند ءِ شاعراں آ برزی ءَ سر بوگ وتی جاہ ءَ، عطا ءِ رندگیری ءَ ہم آہانی ساہ پاد کیت و سرگین بیت۔ یک ازمکاری ءِ بستار ءَ عطا شاد ءِ جوانی ایش بوتگ کہ ازم ءِ بابت ءَ آئی ءِ لیکہ وت ازم ءِ جند انت۔ آئی ءَ اگاں ذاتی درد و گمے درشان کنگی بوتگ کہ سیاسی و چاگردی جیڑہ ءِ بنگپ کنگی بوتگ، گوں ازمی قدر و کیلواں کتگ۔ پمیشکا عطا شاد ءِ بابت ءَ گوشگ بیت کہ آئی ءَ وتی لچہ و دستونک باز رندا نویس اتگ و کروتکگ انت۔ آئی ءِ ازمی شعور و سما انچو برز بوتگ کہ یک و دو ءَ چہ وتی لبزیات و درانگاز ءَ دلجم نہ بوتگ۔ اے وڑیں رویہ ہما مردمانی بنت کہ آہانی ساچشتی واک و توان برز و بلند بیت۔ عطا ءِ یک دگہ جوانی اے بوتگ کہ شاعری ءِ تہا لسانی و تکنیکی ہرچ وڑیں تجربہ کتگ۔ اے وڑیں تجربہ ہما ازمکار کت کنت کہ آئی ءِ ازمی توانائی محکم بہ بیت و وتی ازم ءِ سرا کاملیں دزرس بہ بیت۔ ڈی ایچ لارنس ءِ گوشگ انت کہ مردم تجربہ کنگ ءَ ترس انت، بلے ہما مردم کہ وتی میدان ءَ توانا بہ بنت، گڑا آ نہ تہنا تجربہاں نہ ترس انت، بلکیں وتی میدان ءَ گار نہ بوؤکیں نقش و نشان ایر کن انت۔ عطا شاد اے مثال ءِ جوانتریں درور انت۔ عطا شاد ءِ گورا شعر نبشتہ کنگ ءِ تکنیک وت یک مزنیں تجربہ یے بوتگ۔ واحد بزدار ءِ گوشگ انت کہ عطا شاد ءِ ازمی تجربہ زبان ءِ نوکساچی و نوکیں چہر و شبینانی شوہاز ءِ ساچشتی تجربہ انت۔ کوٹ۔ عطا ءِ کرا شاعری ءِ عمل بیڑگ ءَ لسانی تجربت ءِ نام نہ انت، بلکیں زبان ءِ نوکساچی و چہر و شبینانی شوہازکاری ءِ یک تخلیقی کارستے گندگ بیت۔ اگاں چہ سرظاہر ءَ عطا ءِ شعری رہبند کمکے گڑمنج پیچ و تاب گندگ بیت، بلے فارم ءِ گڑمنجی ءَ چہ زیات عطا ءِ فکر و حیال ءِ تہا گیشتر گڑمنجی و پیچیدگی ءِ شون رسیت، چیا کہ عطا بنیادی صورت ءَ بے چاڑیں و بے تاہیریں ارواہ و نفسیاتے ءِ واہند انت۔ پمیشکا نہ ایوکا آئی ءِ مارشت و جوزگانی تہا وہد پہ وہد پرشت و پروش ءِ یک کارستے گندگ بیت، بلکیں آئی ءِ کرا لبزانی پرشت و پروش ءِ ہم یک ردیں سلسلہ یے گندگ بیت۔ انکوٹ۔ اگاں عطا شاد ءِ شاعری گوں ہورتی ءَ چار و تپاس کنگ بیت، گڑا پدر بیت کہ عطا شاد ءِ ہرچ دستونک ءِ بند یا لچہ ءِ تہا یک نہ یک تجربہ یے کنگ بوتگ۔ اے تجربہ چہر و شبین و چیدگانی دروشم ءَ ہم بوت کنت اے ات، بزاں فارم ءِ دروشم ءَ ہم ترکیب سازی ءُ لبزانی رد ءُ بند ءِ دروشم ءَ پولگ بوت کنت ءُ بنگپ ءُ سرحالانی دروشم ءَ ہم۔ مثال ءِ ہبرا، تئی رکانی یاقوت ءَ نہ کرزاں، تئی رکانی یاقوت ءَ نہ کرزاں، منی بخت ءَ کدی مہکانی بیت۔ اے شعر ءَ مزنیں فکر ءُ ہیال، نوکیں گپ ہچ جنگ نہ بوتگ، بلے انگت ءَ شعر نوک انت۔ ایشی ءِ سوب ایش انت کہ عطا ءَ بس گوں ازمکاری ءَ لبزانی ترکیب سازی کتگ۔ رکانی یاقوت بلوچی ءِ چٹ نوکیں ترکیبے۔ ہمے وڑا شاعری ءِ بدائع ازم ءَ کار گپتگ ءُ صنعت ءِ مراعات النظیر ءِ نسبت ءَ جہل ءِ بند ءَ ماہکانی آورتگ ءُ شعر مزن بزاں فصیح ءُ بلیغ کتگ۔ اگاں نہ بلوچی ءَ و اے گپ ہم شعری بوت کنت، تئی لنٹانی بچکنداں نہ کرزاں، منی گوما کدی دیوان کنے تو۔ عطا شاد ءِ شاعری ءَ زندگی ءِ درستیں ہیال ءُ لیکہ، مہر ءُ دوستی ءَ بگر داں بنی آدم دوستی ءُ وطن دوستی ءَ دراہیں رنگ پولگ بوت کن انت، بلے اے درستیں جبزگ ءُ آہانی بیان لس بزاں کامن جزبگ انت۔ ہمک مردم ءَ وتی جاہ ءُ دیار دوست بنت۔ بنی آدمی قدر ءُ کیلوانی ہیال گور انت ءُ مہر ءُ دوستی ءِ مارشتاں پہ واہگے وتی ازم ءَ کماہگ ءِ جہد کنت۔ عطا شاد ءَ کہ ہما چیز چہ وتی دور ءِ شاعراں برز ءُ بالا کنت، آ آئی ءِ ازمی توانائی انت۔ ازمی توانائی عطا شاد ءِ بنگپانی گچین ءَ ہم درا انت ءُ آئی ءِ تکنیکانی کارمرز ءَ ہم۔ آئی ءِ شاعری ءِ جمالیاتی مارشت ءَ ہم گندگ بوت کنت۔ پمیشکا عطا شاد ءِ ہمک دستونک ءُ لچہ ہیال ءُ لیکہانی درانگازی ءَ ہوار ازمی تجربہ ئے ہم گوشگ بوت کنت۔ عطا شاد ءِ ازمی تجربہ ءِ یک مثالے آئی ءِ لچہ شپانک انت۔ شپانک ءِ راجدپتری بستار ایش انت کہ اے بلوچی ءِ بنداتی آزات لچہاں چہ یکے۔ شپانک یک کسہ ئے۔ طبقہی پرک ءُ پیر ءِ دستاں مہر ءِ ایرجیگ بوہگ ءِ۔ انچ گوشنت تئی ناکو بازیں ملک ءُ میراثے داریت۔ انچ گوشنت تئی کلیں ہلک ءِ سجہیں مڈی پیشا کئے زانت کئی؟ مرچاں تئی ناکو ءِ دستا انت۔ من کہ منی دستا ہچ مالے، ہچ ملکی، ہچ مڈی یے نیست۔ من کہ شپانکے اوں، وتی زندا شپانکی مرگ کنیں۔ تو کہ وتی ہلک ءِ لاڈک، شررنگیں جنک، زرداری ءِ چک، انگت تئی دل پہ من ہدوک انت، انگت منی دل پہ تو ہدوک انت، پرچے گنوک انت؟ بلوچی ءَ چوشیں آزمانک ءُ لچہ باز انت کہ ماں آہاں طبقہی پرک ءُ پیر ءِ سوب ءَ مہر ءِ بے سوبی ءِ کسہ آرگ بوتگ۔ عطا شاد یک انچیں شاعرے کہ آ زند ءَ مدام نوک ءُ وشحال گندگ لوٹیت۔ آئی ءَ کجا وش بیت کہ آ کوہنیں ہیال ءُ سرحالے ءَ پدا کوہنیں رنگے ءَ درشان بہ کنت۔ آئی ءِ شپانک رواج گپتگیں جوک یا پابند لچہ ءِ بدل ءَ آزاد لچہ ءِ دروشم ءَ نبشتہ کتگ کہ آ وہد ءَ پہ بلوچی ءَ اے پہک نوکیں چیزے ات۔ عطا شاد ءِ ازمی تجربہ ءِ چندیں مثال ہما لچہ انت کہ کسمانکی دروشم ءَ نبشتہ کنگ بوتگ انت۔ دل گریت ءُ شپ ناریت، میر، ہدیرہ ءِ میر، سریت، پلانی ہشکیں پن ءُ ایدگہ۔ عطا شاد ءِ کسمانکی لچہانی تہا کتگیں تجربہانی بابت ءَ کریم دشتی نبشتہ کنت، کوٹ، دل گریت ءُ شپ ناریت یک کسمانکے، بزاں ڈرامہ یے، بلے ایشی ءِ تہا لچہ ءُ کسمانک ءِ درستیں گٹ گرگ بوتگ انت۔ عطا شاد ءِ پلانی ہشکیں پن ءُ شپانک ہم کسمانکی لچہ انت۔ پلانی ہشکیں پن ءُ شپانک بنا گر داں سرا رونت تچکائی ءَ۔ دل گریت ءُ شپ ناریت، چہ توکا بنگیج بیت، پدا پشتا روت ءُ پدا چنبال بزاں نقطہ عروج ءَ رسیت ءُ باز جوانیں وڑے ءَ کئیت ءُ کٹیت۔ انکوٹ۔ میر ادیرہ ءِ میر عطا شاد ءِ انچیں کسمانکی لچہ یے کہ اگاں شپانک ءِ تسلسل گوشگ بہ بیت، رد نہ بیت۔ شپانک ءِ تہا چاگردی پرک ءُ پیر گوں مہر ءِ پژدر ءَ بیان کنگ بوتگ انت۔ و میر ادیرہ ءِ میر ءِ تہا واجہی و غلامی ءِ پژدرا۔ میر ادیرہ ءِ میر ءِ بنگپ ہم بلوچ چاگرد ءَ نوک و مزنیں بنگپے نہ انت۔ اے لچہ اگاں نوک انت، گڑا ایشی ءِ کسمانک، رنگ و پیش کنگ ءِ انداز۔ عطا شاد ءِ لچہاں ازمی تجربہ اگاں پولگ بہ بنت، گڑا مردم سے آسر ءَ رسیت۔ اولی ایشانی تہا ہیئت و فارم ءِ تجربہ انت۔ دومی ایشانی تہا کسمانکی رنگ و سیمی ماں ایشانی تہا ایکسپریشنزم ءِ درانگازی تکنیک انت۔ درانگازی تکنیک، ایکسپریشنزم ءِ رنگ و دروشم عطا شاد ءِ بازیں لچہانی تہا گندگ بوت کنت کہ ایشانی تہا دل گریت و شپ ناریت، میر ادیرہ ءِ میر و سرید و ایدگہ ہوار انت۔ ایکسپریشنزم ءِ بابت ءَ اردو ءِ نامداریں نبشتہ کار ڈاکٹر سلیم اختر نبشتہ کنت، کوٹ، تنقیدی اصطلاح کے طور پر اظہاریت جداگانہ مفہوم کا حامل ہے اور اسے جمالیاتی تنقید سے وابستہ سمجھنا چاہیے۔ کروچے نے اظہاریت کا تصور پیش کیا تھا۔ اس کے بموجب ادیب کتنی ہی کوشش کیوں نہ کر لے، وہ تخلیق میں تمام جذبات و احساس کا کلی اظہار نہیں کر پاتا، اس لیے کچھ باتیں اظہار سے رہ جاتی ہیں۔ لہذا قاری کو اپنی ذہانت سے اظہار کے خلا کو پر کرنا ہوتا ہے۔ کروچے کے تصور اظہاریت میں وجدان کو خصوصی اہمیت حاصل ہے۔ انکوٹ۔ عطا شاد ءِ لچہانی تہا چو جوانیں آزمانکانی وڑا گوشتگیں گپاں نہ گوشتگیں گپ گیشتر ارزشت دار انت۔ ہمے چیز عطا شاد ءِ ازم ءَ توانائی دنت۔ آئی ءِ تہا خیال آفرینی و مانا آفرینی کاریت۔ ہمے ازمی توانائی ءِ آببند ءَ عطا شاد ءَ ہچبر جہد نہ کتگ کہ آئی ءِ شعر ارزان و سبک بہ بنت و ہر کس سرپدش بہ بیت۔ آئی ءِ وتی گوشگ انت، کوٹ، شاعر شعر پر بندیت، نہ جنت، گوشیت، وازی واز کنت، سروک گشتانک دنت، جارچین جار جنت، ردانکار ردانک نبشتہ کنت۔ انچو کہ شاعر، وازی، سروک، جارچین و ردانکار جتا جتائیں کس انت، ہمے ڈول ءَ شعر، واز، گشتانک، جار، ردانک دگہ دگہ چیز انت۔ انکوٹ۔ اے آر داد ءِ ہیال انت کہ اے چیز عطا شاد ءِ نگدی وژن ءَ درانگاز کنت۔ کوٹ۔ عطا شاد ءِ اے گپ ہما تھیوری ءَ گوں نزیک انت کہ اول سرا ارسطو ءُ رندا کولرج ءَ ایشی ءِ سرا گپ جتگ ءُ ہر لبزانکی تہر ءَ گیشینگ ءِ جہد کرتگ کہ باید ردانک ءُ شعر، واز ءُ گشتانک ءِ نیام ءَ کشکے رندگ بہ بیت۔ انکوٹ۔ عطا شاد ءِ نگدی وژن ءِ شایگانی ءَ ہچ شک نیست، پرچا کہ یک ازمکارے مزن ہما وہد ءَ بیت کہ آئی ءِ نگدی وژن مہکم بیت۔ ہمے چیز ءَ منی دل ءَ عطا شاد ءِ ازمی توانائی انت، پرچا کہ ازم ءِ ایدگہ تہرانی وڑا شاعری ءِ منصب زندگی ءَ شررنگی ءِ واب ءُ دروشم دئیگ انت ءُ شاعری گوں عشق ءِ چاڑ ءُ دیوانگی ءَ درانگاز ہم کنگ بیت ءُ راستی ءِ گوناپ دئیگ ءَ ہم۔ زندگی ءِ راستیاں لبزانی قید ءُ بند ءَ انچو نزآرگ کہ راستی ءِ دروشم انچوش درا بنت کہ ہیال ءِ بدل ءَ راستی ءِ رنگ ءَ بہ بنت، سکیں مشکلیں کارے۔ ءُ عطا شاد ءَ سرجمیں عمر ءَ ہمے گرانیں کار کتگ۔ ایشی ءِ جوانیں درور عطا شاد ءِ لچہ آساپ ءِ چکا ساکندن، اوست ءِ سوداگراں پہ موتکے، مانا ءُ ایدگر انت۔ اے امروز انت عطا، امروز ءِ چکاس۔ ادا سردار ءِ آساپ انت ہمک پاس۔ اے زند ءِ پڑ گوشے کہ جنگ جاہے، ادا ہرکس پہ وت ہرکس پہ راہے۔ ادا ہمراہ درونت ساہ بجن، سمین ءِ پل بنت ارواہ کجن۔ عطا شاد ءِ لچہ ساکندن ءِ تہا زندگی ءِ راستیاں گوں ہیال یا تخیل ءَ ہمگرنچ کنگ ءِ تجربہ ہمینچو سوبمند انت کہ داں ساکندن ءِ نام گرگ نہ بیت، عطا ءِ شاعری ءِ سرا گپ سرجم نہ بیت۔ اے بابت ءَ رزاق نادر ءِ گوشگ انت، کوٹ، ساکندن یک ویل ءُ واقعہ ءِ بزاں ایونٹے و راجدپتری چیزے، بزاں سیاسی شعرے، بلے عطا ءَ گوں انچش ہژاری ءَ لچہ کتگ کہ زانگ نہ بیت و نوں اے یک آفاقی راستی یے جوڑ بوتگ و ہر کسی دپا انت و بتل و گالوارے جوڑ بوتگ کہ تو پہ سرانی گڈگا زند ءِ ہیالانا کشئے، مرکا منی لوٹئے تہ ارواہا بکش۔ اے لچہ وہد ءِ سرا بار انت و کدی کوہن و پولنگ نہ بیت۔ انکوٹ۔ ازمی توانائی ءِ دگہ مثالے ہما شعری دروشم بزاں فارم انت کہ عطا شاد ءَ کارمرز کتگ انت۔ ہما زمانگ ءَ کہ عطا شاد ءَ شاعری بندات کتگ، بلوچی شاعری شعری کالب یا فارم چندے بوتگ انت، بلے عطا شاد ءِ ازمی توانائی ہمینچو تونگر بوتگ کہ آ چندے روایتی حد و بندانی تہا نز نیاتکگ۔ غنی پرواز گوشیت، کوٹ، پمیشکا آئی ءَ نوکیں شگلی بزاں فارم تجربہ ءِ حاجت مارت و اے ردا نوکیں نیم آزاد لچہ، آزاد لچہ، ردانکی لچہ، سانٹ، لکڑ، نیم گال، دو گال، دو سوتی و دگہ ہمے ڈولیں شگلانی تجربہ کت۔ انکوٹ۔ وتی تجربہ آنی دلیل ءَ عطا شاد نبشتہ کنت، کوٹ، ما تاں اے وہدی وتی شاعری ءِ جند ہم نہ پہمتگ۔ سنگ و تنگ، رد و زیل، آزاد و گلامیں شاعری ءِ جیڑہ مئے وتی نزوری و کساندلی ءِ نشان انت۔ اگاں نہ اے ہدائی جوڑ کرتگیں چیز نہ انت و نہ ہدا ءِ رسولانی گوشتگیں گفتار انت و نہ الہامی کتابانی گیشینتگیں دانک انت کہ اد و اود نہ بنت۔ دل ءَ مہر بہ بیت، شاعری بیت۔ انکوٹ۔ گپ تچک انت کہ عطا شاد اے گپ ءِ منوگر بوتگ کہ شاعری ءِ تہا زبان ءَ بگر داں ہیئت و تکنیک ءَ تجربہ کنگ بیت۔ گپ تچک انت کہ عطا شاد اے گپ ءِ منوگر بوتگ کہ شاعری ءِ تہا زبان ءَ بگر داں ہیئت و تکنیک ءَ تجربہ کنگ بہ بیت، دانکہ شاعری ءَ نوکیں تمثیل، نوکیں ہیال و لیکہانی راہ و در پچ بہ بنت۔ وت عطا شاد ءَ ہمے شعری تجربہانی بنیاد ءَ بے حساب ءَ ترکیب و تکنیک و چیدگ دیم آورتگ کہ آہانی تہا ہمینچو واک و توان مان کہ آئی ءِ رندی شاعر داں مدتاں آہاں چہ نپ زرت کن انت۔ پمیشکا گوشگ بوت کنت کہ عطا شاد بلوچی ءِ ہما یکیں شاعر انت کہ آ شاعرانی شاعر انت و ہمیش آئی ءِ ازمی توانائی ءِ مستریں ثبوت انت۔ History maker Balochi.